Composition du deuxième trimestre. L'Aïd. Amira, qu'est-ce que tu fais, maman? Maman, je prépare des gâteaux pour l'Aïd. Amira, j'aime les macrottes. Je peux t'aider? Maman, bien sûr. Passe-moi le gros semoule et le beurre. N'oubliez pas de démêler les tartes. Amira, je suis heureuse. C'est bientôt l'Aïd. Compréhension de l'écrit. 1. Choisis la bonne réponse. يعني اختار الإجابة المناسبة. Cet extrait est un texte dialogue. إذا أقوم باختيار الإجابة المناسبة بالطبع بالنظر إلى هذا المقطع أو المقتطف وأقول est-ce que c'est un texte un dialogue. Le dialogue parle de la fête du Mouloud, de l'Aïd, d'un anniversaire. إذا أقوم باختيار الإجابة الصحيحة بالطبع بوضع علامة في أحد هذه المربعات. السؤال الثاني deuxième question. Que prépare la maman d'Amira؟ يعني ماذا تحضر أميرة؟ ماذا تحضر أميرة؟ بالطبع نرجع إلى النص. Relève du texte l'antonyme de يعني استخرج من النص ضد كلمة مولي. Bien sûr, c'est un verbe ER à la fin. C'est un verbe. السؤال الرابع quatrième exercice. Écris au masculin يعني أكتب في المذكر. Je suis heureuse بالطبع هنا في المؤنث صفة heureuse. Je suis إذن أقوم بتحويلها إلى المذكر. Cinquième exercice. Complète par le verbe aimer au présent. لدينا الجملة أميرة aime les macrottes. Donc avec les enfants أو مع les enfants فراغ les macrottes veut فراغ les macrottes. بالطبع التمرين واضح. أقوم بتصريف الفعل aimer le verbe aimer مع les enfants و veut. Sixième exercice. Complète avec F, E, F. بالطبع هنا PH أيضا تنطق F كما قلنا وكما تعلمون. إذن أقوم باختيار الصيغة المناسبة. لدينا 4 كلمات. éléphant, facteur, pharmacie, gérard. أعيد. éléphant, facteur, pharmacie, gérard. إذن لها نفس النطق ولكن في كتابة الآف تختلف. إذن أختار الصيغة المناسبة وأضعها في الفراغ. Septième exercice. Remplace le sujet par un pronom personnel et entoure le verbe dans. إذن أقوم بتعويض le sujet في هذه الجملة. Maman prépare des gâteaux. Donc maman prépare des gâteaux. أقوم بتعويض le sujet بضمير الشخصي المناسب وأقوم بإحاطة الفعل بدائرة. Production écrite. Complète le texte avec les mots suivants. يعني أقوم بتكملة النص بهذه الكلمات كما اعتدنا بالطبع. Gâteau, Lina, famille, achète. Donc c'est l'anniversaire de فراغ papa فراغ un beau cadeau. Maman prépare des فراغ toute la فراغ c'est heureuse. Bon courage. إذن مع الإجابة إجابة الفهم متعلقة بالفهم بالطبع بفهم النص أو الحوار كما سوف نرى. Choisis la bonne réponse. اختر الإجابة الصحيحة. Cet extrait est un أو هذا المقتطف أو المقطع هو عبارة عن texte نص dialogue أو عبارة عن حوار. إذن الإجابة الصحيحة هي dialogue. Cet extrait c'est un dialogue أو هذا المقطع هو عبارة عن حوار. لماذا هو عبارة عن حوار وليس بنص؟ لأنه بالطبع نجد فيه أطراف متحاورة فيما بينها. هنا في هذا الحوار أو في هذا الديالوج نجد طرفين. الطرف الأول أميرة والطرف الثاني مامان. إذا لدينا الطرف الأول أميرة والطرف الثاني مامان.
إذا الحوار يمتاز بأن فيه أطراف تتحاور فيما بينها، لهذا يسمى حوار. دونك لدينا هنا الطرفين متحاورين في هذا الحوار، هي أميرا et sa maman. أيضا لدينا les deux points أيضا تعبر أو تدل على أن هذا عبارة عن حوار. الشطر الثاني من السؤال Le dialogue parle de la fête. إذا كما نلاحظ الإجابة موجودة هنا في الشطر الثاني. Le dialogue إذا c'est un dialogue. Donc le dialogue parle de la fête du مولود de l'Aïd et d'un anniversaire. نرجع بالطبع إلى الحوار. إذا كما نلاحظ هنا le titre de dialogue c'est العيد. إذا من خلال العنوان نعرف بأن الحوار يتكلم عن العيد. أيضا لدينا هنا qu'est-ce que tu fais maman? Je prépare des gâteaux pour العيد. أيضا لدينا هنا العيد. ولدينا هنا في آخر جملة أميرة je suis heureuse c'est bientôt العيد. إذا لدينا أيضا كلمة العيد. إذا الحوار هنا يتكلم عن العيد. إذا أقوم بوضع علامة في de العيد. إذا le dialogue parle de la fête de l'Aïd. السؤال الثاني Que prépare la maman d'Amira? أي ماذا تحضر أم أميرة؟ بالطبع هنا قبل الرجوع إلى النص ومعرفة ماذا تحضر الإجابة دائما تكون نفسها كما اعتدنا في الإجابة عن مثل هذا النوع من الأسئلة. إذا نبدأ ب le groupe numéral sujet. بالطبع le groupe numéral sujet هنا ما هو la maman d'Amira. إذا la maman d'Amira. إذا أبدأ به la maman d'Amira. la maman d'Amira بالطبع L majuscule كما قلنا ونعيد دائما تبدأ الجملة بماجسكول la maman d'Amira. إذا نبدأ دائما ب le sujet أو le groupe numéral sujet هنا في هذه الجملة la maman d'Amira ثم الفعل prépare. Donc la maman d'Amira prépare. إذا من بعد le sujet يأتي الفعل la maman d'Amira prépare ثم نبحث عن باقي الجملة من نص الحوار. إذا كما نلاحظ نبدأ الإجابة عكسية أو نبدأ الإجابة عكس السؤال. هنا la maman d'Amira le sujet في آخر السؤال نبدأ به ثم الفعل. إذا la maman d'Amira prépare quoi؟ إذا ننظر في نص الحوار. Qu'est-ce que tu fais maman؟ أميرة تسأل Qu'est-ce que tu fais maman؟ أي ماذا تحضرين يا أمي؟ maman je prépare des gâteaux. Donc pour العيد. إذا الإجابة des gâteaux. Donc des gâteaux. Je prépare des gâteaux. إذا الإجابة تكون La maman d'Amira prépare des gâteaux. La maman d'Amira prépare des gâteaux. ونقطة في آخر الجملة. يمكننا بالطبع إضافة pour العيد ولكن ليست ضرورية. الإجابة هكذا صحيحة. وإذا أضفنا pour العيد أيضا صحيحة. أي نقوم بكتابة الجملة كاملة. prépare des gâteaux pour العيد. الإجابة صحيحة. وإذا اقتصرنا على des gâteaux أيضا الإجابة صحيحة. relève du texte l'antonyme de يعني أستخرج من النص ضد كلمة مولي. بالطبع كما قلنا مولي هنا c'est un verbe. c'est un verbe. إذا نستخرج ضده عكسه نص الحوار. هنا في هذه الجملة n'oublie pas de démêler les tartes. كما نلاحظ هنا الفعل démêler هنا في الدائرة. démêler هو بالطبع نفسه مولي ولكن ماذا أضفنا له؟ أضفنا له دي. donc مولي démêler. بالطبع تكلمنا عن لونتونيم بدي ومال وقلنا بأن دي عموما تختص بالأفعال ومال تختص بالصفات. بالطبع بما أن
مولي c'est un verbe. Donc l'antonyme في النص سوف يكون بوضع le préfixe دي. إذن ضد كلمة مولي أو le verbe مولي c'est ديمولي. ديمولي كما نلاحظ دي c'est un préfixe. مولي نفس الفعل. بالطبع تكلمنا عن هذا الموضوع في فيديو سابق وشرحنا بالتفصيل أنتونيم بدي ومال، يمكنك الرجوع إليه إذا أردت المزيد من الشرح بالطبع. السؤال الرابع écrit masculin. لدينا هنا je suis heureuse. je suis heureuse بالطبع لدينا الصفة heureuse c'est un adjectif féminin لأنها تنتهي ب euse. إذن في المذكر ماذا نقول؟ je suis بالطبع كما قلنا في الدروس السابقة euse. عندما نجد الصفة في المؤنث euse نحولها إلى e في المذكر يعني EUX. إذن je suis heureux. إذن حولنا euse كما نلاحظ هنا euse حولنا euse إلى e. إذن heure euse e. إذن في المذكر نقوم بتحويل euse في المؤنث إلى e في المذكر. طبعا تكلمنا أيضا عن هذا الموضوع بالتفصيل، يمكنك العودة إلى الفيديوهات السابقة سوف تجد شرح مفصل عن تحويل الصفات من المذكر إلى المؤنث أو من المؤنث إلى المذكر. التمرين الخامس complète par le verbe aimer au présent. لدينا بالطبع هذا المثال أميرة aime les macarottes والجملتين les enfants فراغ les macarottes veut فراغ les macarottes. إذا نقوم بتصريف الفعل aimer في الحاضر هنا مع le sujet les enfants. نلاحظ هنا le sujet les enfants ينتهي بالطبع ب s ولدينا أيضا المحدد لي يبدأ بالمحدد لي كما نلاحظ يستعمل مع الجمع. Donc les enfants c'est un nom au pluriel يعني في الجمع. بماذا نعوضه؟ نعوضه ب il avec s بالطبع لأنه في الجمع. إذن les enfants نعوضها ب ils aiment. إذن aiment. إذن الفعل aimer مع الضمير الشخصي il avec s بماذا ينتهي ب ENT. ENT. إذن les enfants aiment les macarottes أو ils أو كما قلنا نعوضه ب il avec s ils aiment les macarottes. إذن les enfants aiment les macarottes. إذن هنا les enfants aiment les macarottes. كما نلاحظ الفعل هنا ينتهي ب ENT لأنه بالطبع في الجمع. Les enfants là c'est un nom masculin au pluriel نعوضه ب il avec s. veut بالطبع مع veut ماذا لدينا؟ نهاية الفعل تكون ez. إذن veut aimer les macarottes veut aimer les macarottes كما نلاحظ عفوا. إذن ez à la fin du verbe aimer. aimer les macarottes. كما لدينا هنا في هذا المثال بالطبع أميرة aime les macarottes. كما نلاحظ أميرة c'est un nom féminin بالطبع. أميرة c'est un nom propre d'une fille أو اسم علم لفتاة. أميرة يبدأ بماجيسكول بالطبع أميرة. donc أميرة c'est un nom féminin singulier. singulier يعني مفرد. إذن أميرة نعوضها ب elle. إذن elle aime les macarottes. وكذلك هنا عوضنا les enfants بالطبع لأنه في الجمع. les enfants عوضناه ب il avec s لهذا كانت نهاية الفعل هنا ENT. donc les enfants aiment les macarottes. وبالطبع هنا vous aimez الضمير كما هو vous. إذن vous aimez les macarottes. سوف نتعرف أيضا على بعض الحالات هنا في هذا الجدول.
إذن كما لدينا في هذا الجدول، عندما يكون لدينا م masculin singulier أو مذكر مفرد نقوم بتعويضه ب il. مثال على ذلك أمين livre، أو إذا سبق بالطبع le nom commun livre هنا اسم الجنس livre بالمحددات le un بالطبع في المذكر، أو صفات الملكية mon son ton. وبالطبع إذا كان le mot féminin singulier أو مؤنث مفرد نعوضه ب elle لأنه بالطبع مؤنث مفرد، مثل أمينة أو جيراف، أو إذا سبق le nom commun أو اسم الجنس ب la une ma sa ta، بالطبع مؤنثة تستعمل مع المؤنث محددات وصفات ملكية. وإذا كان بالطبع le mot masculin au pluriel au pluriel يعني مذكر في الجمع نعوضه بالضمير الشخصي il avec s لأنه بالطبع مذكر في الجمع، كما لدينا هنا les livres بالطبع livre c'est un nom masculin في الجمع، إذن les livres s à la fin du mot وبإضافة إلى المحدد لي الذي يستعمل مع الجمع. وأيضا عندما نجد عبارة مثل هذه بالطبع على سبيل المثال وليس الحصر أمين أمينة نعوضها ب il avec s أيضا لأنها تعبر عن الجمع مجموعة من الأشخاص، ولكن كشرط يجب أن يكون بين هذه الأشخاص اسم مذكر كما نلاحظ هنا أمين. الحالة الأخيرة مو féminin au pluriel يعني اسم أو كلمة مؤنثة في الجمع نعوضها ب elle avec s بالطبع لأنها كما قلنا مؤنثة في الجمع. مثال على ذلك لجيراف s à la fin du mot كما نلاحظ وسبق بالمحدد لي والذي هو في الجمع أيضا. أو كحالة خاصة عندما نجد مثل هذه العبارة أمينة لينا يعني مجموعة من الأسماء العالم مؤنثة نعوضها ب elle avec s أيضا. التمرين السادس complète avec f e f نفس النطق f أو f ولكن هنا بالطبع الصيغة تختلف. قم بتعديل الصورة فقط. إذا لدينا éléphant بالطبع يكتب ب ph، إذا éléphant ph. facteur يكتب بالحرف f العادي، إذا facteur. pharmacie يكتب بالطبع ب ph. جيراف يكتب ب f عادية، إذا جيراف. بالطبع هنا كما قلنا لا توجد قاعدة خاصة أو محددة بكتابة f بالصيغة f العادية أو ph. وبالطبع هذا يعتمد على معرفة التلميذ للكلمات أو حفظ الكلمات، وخاصة الكلمات التي تكتب ب ph. لدينا هنا بعض الكلمات خرج من كتاب الأنشطة بالطبع. لدينا ph وتنطق f، تليفون، فوتو، فوق بالطبع فقمة، دفع دلفين، و f في enfant fromage confiture farine figue. نعود إلى التمرين السابع. Remplace le sujet par un pronom personnel et entoure le verbe dans. Maman prépare des gâteaux. Donc الجملة هنا أو la phrase maman prépare des gâteaux نقوم بتعويض le sujet maman. بالطبع نقوم بتعويض le sujet maman هنا بالضمير المناسب أو الضمير الشخصي المناسب كما قلنا بالطبع وكما رأينا في الجدول السابق. maman c'est un nom féminin singulier إذن بماذا نعوضه؟ نعوضه بالطبع ب elle. Donc elle نكتب هنا elle E majuscule لأننا نبدأ بها الجملة. elle prépare des gâteaux تبقى كما هي كما قلنا prépare des gâteaux. إذن قمنا بتعويض le sujet maman ب elle. Le verbe ici c'est prépare
Donc le verbe s'y prépare. بعد le sujet بالطبع يأتي ماذا؟ الفعل. الفعل هنا إذا prépare أو préparer à l'infinitif préparer ER من المجموعة الأولى مصرف مع ال إذا ينتهي ب E. Elle prépare ينتهي ب E في آخر الفعل. Donc elle prépare des gâteaux. إذا أقوم بإحاطة الفعل prépare بدائرة. Production écrite. Complète le texte avec les mots suivants. إذا لدينا هذه مجموعة الكلمات gâteau, Lina, famille, achète. إذا النص si l'anniversaire de بالطبع هنا si l'anniversaire de وعيد ميلاد من بالطبع بالطبع عيد ميلاد لينا c'est un nom propre. إذا si l'anniversaire de لينا إذا أكتب هنا لينا L majuscule كما قلنا c'est un nom propre. Papa un beau cadeau. Papa بالطبع ماذا achète un beau cadeau. Achète c'est le verbe, le papa le sujet. Donc après le sujet il y a le verbe. Donc le verbe parmi si me si achète يعني الفعل بين هذه الكلمات هو achète. تصرف مع il أننا بالطبع هنا بابا نستطيع تعويضه ب il achète. Donc papa achète un beau cadeau. Maman prépare ici E accent aigu. Maman prépare des ماذا بالطبع des gâteaux. Donc maman prépare des gâteaux. Toute la est heureuse. بالطبع بقيت لنا كلمة واحدة هي famille أو العائلة. Donc toute la famille أو جميع العائلة est heureuse. إذن toute la famille est heureuse. كما نلاحظ هنا toute la famille est heureuse. famille بماذا نستطيع أن نعوضها ب elle بالطبع لأنه عبارة عن nom masculin عفوا لأنه عبارة عن nom féminin singulier كما نلاحظ la famille. Donc elle est heureuse.